ناظرين روڊ حادثي بابت اوهان کي اهم خبر ٻڌائينداسين همايون سعيد ويجهو روڊ حادثو پيش آيو آهي ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳو آهي جنهن جي نتيجي ۾ ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. بلڪل ناظرين روڊ حادثي بابت اوهان تي خبر پهچايون پيا سلطان ڪوٽ مان اوهان کي خبر ڏيون پيا جتي روڊ حادثي ۾ ٽي ڄڻا فوت ٿي ويا آهن همايون شريف ۾ ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳو آهي حادثي جي نتيجي ۾ ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. سلطان ڪوٽ مان اوهان کي اهم خبر ڏيون پيا جتي همايون شريف ۾ ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳو آهي جنهن جي نتيجي ۾ ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. انتهائي افسوسناڪ خبر اوهان کي ڏيون پيا همايون شريف ۾ ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳو آهي جنهن سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن انتهائي افسوسناڪ خبر اوهان کي ڏيون پيا همايون شريف ۾ هي روڊ حادثو آهي، ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳو آهي، جنهن سبب ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. سلطان ڪوٽ ۾ روڊ حادثو پيش آيو آهي، ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳڻ جي نتيجي ۾ ٽي ڄڻا فوت ٿي ويا آهن. انهي حوالي سان اسان رابطو ڪيو آهي سلطان ڪوٽ مان ڪي ٽي نيوز جي رپورٽر اسرار چانڊيو سان، جي اسرار چانڊيو روڊ حادثي بابت تفصيل ڏجو. جي سلطان ڪوٽ امن شريف ۾ قومي شاهراهه تي ڪار ۽ موٽر سائيڪل جو ٽڪر ٿي پيو جنهن جي نتيجي ۾ همايون شريف واسي ٽي ڄڻا سليمان سدايو، لال محمد بروهي ۽ وزير بروهي فوت ٿي ويا آهن جڏهن ته اوهان کي مان اهو به ٻڌائيندو هلان ته ڪار سوار جيڪو آهي اهو ڪار ڇڏي فرار ٿي ويو آهي ۽ واقعي واري جاء تي پوليس به پهچي وئي آهي ۽ جيڪي مقامي پي پي ايڇ I اسپتال آهي امان شريف ۾ اتان هڪڙي ايمبولنس پهتي آهي جيڪو هڪ مقتول جو لاش کڻي رواني ٿي آهي شڪارپور ۽ ٻه جيڪي لاش آهن اهي رڪشا چنگچي ڊوزر ۾ کڻايا آهن ۽ اتي جيڪي مقامي ماڻهن جو اهو چوڻ هيو ته جيڪا تيز رفتار موٽر سائيڪل هئي جيڪا ڪار جيڪب آباد کان اچي رهي هئي ته انهن جو زوردار ٽڪر ٿيو ان ٽڪر جي نتيجي ۾ جيڪي ٽي ڄڻا هيا امان شريف واسي اهو اتي موقعي تي ئي فوت ٿي ويا آهن جي. اسرار چانڊيو تفصيل ٻڌائڻ لاء اوهان جي وڏي مهرباني. ناظرين خانپور مهر جي آباد. زراعت کاتي ۽ زرعي ڊيلرز خلاف ريلي ڪڍي ڌرڻو هنيو ويو، آبادگارن جو چوڻ آهي ته زرعي ڊيلرز غير معياري دوائون ۽ ٻج ڏئي ووئڻن جي فصل تباهه ڪرايو آهي، جنهن سبب ڪروڙين رپين جو نقصان پهتو آهي. تفصيل پيش آهي.